کون محبت کرتا ہے، کون سیاست کرتا ہے، ہمیں سب معلوم ہے ہماری حفاظت کون کرتا ہے۔ کون محبت کرتا ہے، کون سیاست کرتا ہے، ہمیں سب معلوم ہے ہماری حفاظت کون کرتا ہے۔ وہ ہم ہی ہیں، وہ ہم ہی ہیں جنہوں نے لاج رکھی ہے بزرگوں کی یہاں۔ سبھی ٹکڑوں پہ پلتے ہیں، بغاوت کون کرتا ہے۔ سب توں پہلے اپنے انہاں تمام عظیم شہداء کی سلام عقیدت پیش کرنے ہوں، خراج تحسین پیش کرنے ہوں، انہاں نے والدین کی سلام پیش کرنے ہوں، انہاں نال ایک عہد کرنے ہاں کہ انشاءاللہ تعالیٰ جس لڑائی کی ساڑے انہاں شہداء ادھورا چھوڑیا، اس کی پورا کرنے نی ذمہ داری انشاءاللہ تعالیٰ اس بات نا اج نے دن نا عہد کرنے ہاں کہ اس پورے مشن کی مکمل کرنے تک نہ تھکنے آلی جدوجہد انشاءاللہ تعالیٰ اساں ضرور کرساں، اس کی پایہ تکمیل تک ضرور پہنچاساں۔ اور اپنے او جتنے زخمی ہیں، جتنے اپنے زخمی ہیں، جنہاں نے جسم نے اندر گولیاں موجود ہیں، جنہاں نے جسم چھلنی ہیں، جنہاں نے وجود نے اندر او بارود گزریا کہ جس بارود ساڑے نوجواناں کی پیرالائز کیتا، بازو تھوں، ٹانگ تھوں، اور جسم نے مختلف پارٹس جڑے انہاں نے جڑے مجروح ہوئے، یقیناً ایک تلخ دن انہاں پر گزرنے پے، یقیناً انہاں نے والدین پر اے بہت سخت دن گزرنے پے، لیکن انہاں زخماں نی قسم، انہاں حکمراناں کی اتنے اتنے زخم دیساں کہ انہاں نی 14 نسلاں وی انشاءاللہ یاد رکھسن۔ اور اس کولوں بعد ساڑا ایک بھائی جس اس ایوان نے طرف مارچ کیتے، بڑے بڑے مارچ کیتے اس نوجوان، اور ساری اپنی جوانی اس مارچ نے اندر گزاری، اور کدے اس گدھے لئی کے آندے اور انہاں ایواناں کی اے دسیا کہ اسمبلی نے اندر تساں ترامیم نہ کری سکنے، ایک گدھے اندر بالی اوڑو شاید ترامیم کرن۔ اس کی وی گرفتار کیتا گیا۔ اور اس کولوں بعد اونٹنی لئی کے، اور اس کولوں بعد کتا جینا مارچ وی اس انسان کیتا ہے۔ اور اج انہاں ہی عدالتاں نے دھکے کھائی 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 اپنے مقدمے انہاں عدالتاں، انہاں ایواناں نے اندر اپنی چیخ اور پکار کری کری اج اس مظفر آباد نے، اس شہر نے اندر، اس روڈ پر اج اس کی ایک فالج نا اٹیک ہویا تے اج او ہسپتال نے اندر ہے، سی ایم ایچ نے اندر۔ کہ انہاں عدالتاں نیاں اتنی بے حسی کہ جنہاں اتھاں نے رہنے آلے لوگاں نیاں پوریاں پوریاں زندگیاں جڑیاں لوگو، پوری پوری زندگی، پوری پوری جوانی جڑی ہے، او اس نے پر ایسی ایسی کلک اپنی قلم نال انہاں عدالتاں نے اندر بیٹھے ہوئے ججاں ایسی قلم لائی ہے کہ اج انہاں کی اس دن نا سامنا کرنا پینا پیا ہے کہ اج او فالج نی حالت وچ اس ہسپتال نے اندر، سی ایم ایچ نے اندر موجود ہے۔ تے میں اپنی پوری بھر نی عوام کی، تمام غیور غیرت مند کشمیریاں کی یہ بات آکھساں کہ اس انسان واسطے دعا کرو کہ جڑا انسان اپنی جوانی کی اس عوام نی خاطر، اس عوامی مارچ نی خاطر اپنی پوری جوانی دینا ہے پیا، اج او فالج نے اندر مبتلا ہے، تو اس نے واسطے میرے اور تساں نے دل نے اندروں یہ دعا نکلنی ہے پی کہ اللہ پاک اس کی جلد صحت یاب کرے۔ لہذا لوگو، کافی لمبی گفتگو ہوئی گئی ہے۔ میں کوشش کرساں کہ بہت ذرا مختصر اپنے الفاظ کی تساں نے سامنے بیان کری کے تساں کولوں اجازت کناں، اس امید نال اجازت کنساں کہ شہر اقتدار، شہر اقتدار اسمبلی تے بنی ہے، شہر اقتدار اسمبلی تے بنی ہے۔ اس اسمبلی نے اندر بہنے آلے او لوگ ہن جڑے، او میرے اور تساں نے نہیں ہن، او میرے اور تساں نے برادری نے شاید ہوئی سکنے ہن، لیکن میرے اور تساں نے او مخلص نہیں ہن۔ میرے اور تساں نے بچیاں نے مستقبل نال او مخلص نہیں ہن، شہر اقتدار نے لوگو۔ اس واسطے اسے ہی امید نال آخر پر تساں کولوں اجازت کنساں کہ اساں کی اس نہ رکنے آلی جدوجہد کی جاری رکھنی ہو۔ اپنے اس ریاست جموں و کشمیر نی اے جڑی اے تاریخ ہے، اس کی مد نظر رکھنی ہو۔ اچھنے آلے وقت وچ فیصلے ضرور کرنے ہن، لیکن میں ہن گزارش یہ کرنا چاہنا ہاں لوگو، گزارش یہ کرنا چاہنا ہاں کہ جس شخص اس روڈ نے اپر فائرنگ کیتی ہے، میں اتھوں شروع کرساں اور ختم اسے ایوان نے اپر اچھی کے کرساں کہ اس شخص، او ثاقب ناں نا او شخص، نامی شخص، اس شخص اتھے نے سدیر ایوان کی جلے گولیاں ماریاں، اس ٹائم تاریخ گواہ ہے لوگو کہ پوری ریاست بھر نے اندروں اس ثاقب پر لعنت رسید ہوئی ہے اور اج تک لعنت رسید ہونی۔ ہونی ہے پی، تے میں اس شخص کی اس شہر اقتدار نے اندروں کھلی کے باہر آیا پیا۔ تو اپنی چٹی چمڑی پیش کری کے، امیر مقام کی اپنے کار بالی کے، تو خود بہت بڑے کی پتہ نہ سمجھ، اپنے آپ کی بہت بڑا نہ سمجھ۔ تیرا اور اس نا تعلق جڑا ہے او جلدی سامنے آئی جاسی۔ تساں نے جڑے تعلقات او جلدی سامنے آئی جاسن، کیڑے بھیانک رشتے بنائے ہوئے تساں۔ لیکن اس ثاقب کی یہ چیز پانا چاہنے ہاں کہ اس امن مارچ نے ناں پر کسے ادارے نے آخنے پر تو استعمال تے آیا ہے، لیکن اس نے قبیلے کی یہ گل میں پانا چاہنا ہاں، معزز قبیلے اس نے کی یہ بات سمجھانا چاہنا ہے۔ اس شہر اقتدار نے اندر کھڑا ہوئی کے، مظفر آباد نے اس لال چوک نے اندر کھڑا ہوئی کے، اپنے اس مقبول بٹ، اپنے اس قائد، اس لیڈر نے نیچے کھڑا ہوئی کے یہ بیان کرنا چاہنا ہاں کہ اس بات نا جواب دیو پورے اس نے قبیلے نے لوگ کہ میری اس ریاست جموں و کشمیر نے اندر 80 سال نی بربریت تو بعد جڑی ایک عوامی تحریک اٹھنی ہے، اس کی قتل کرنے واسطے تساں نے نوجوان اگر باہر نکلنا ہے تو اج بھی پورا خاندان خاموش کیوں ہے؟ کیا وہ خاندان اس قافلے نی طرح خاموش رہی گئے؟ انہاں لوگاں پر یزیدیت کرنے واسطے وہ خاندان خاموش ہوسی، یا اس خاندان نا نوجوان، یا اس خاندان نا بزرگ، یا اس خاندان نی عورت یہ سوال کرسی کہ جواب دیو، جواب دیو کہ جنہاں لوگاں اپنے خون پسینے نی کمائی نال، جنہاں لوگاں اپنی دیہاڑی، جنہاں لوگاں اپنیاں دکاناں چھوڑی کے، جنہاں لوگاں اپنے کاروبار چھوڑی کے، او کم کیتا ہے جڑا ایوان آلیاں نہ کرنے لا سی۔ اور آج انہاں لوگاں اس پوری ریاست نے محکوم لوگاں کی، اس پوری ریاست نے مجبور، بے بس، لاچار، یتیم، مساکین لوگاں کی 3 روپے نی اگر بجلی دوائی ہے، 2000 نا آٹا دوایا ہے، تے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نی یہ کیڑی غلطی ہوئی گئی ہے؟ اس خاندان کولوں میں پوچھنا چاہنا ہاں، بڑے ہی عاجزانہ انداز نال میں اس خاندان کولوں پوچھنا چاہنا ہاں کہ تساں نے لب کیوں نہیں ہلی رہے اور تساں یہ سوال کیوں نہ کری رہے کہ سدیر اعوان نی غلطی کیا سی؟ سدیر اعوان روڈ پر آیا سی اپنے لوگاں نی خاطر، سدیر اعوان اپنے لوگاں نی خاطر روڈ پر آئی کے اے نعرہ مارنا سی کہ اے دریا میرے ہن، اے دریا میرے ہن، میرے دریاواں نا رخ نہ موڑیا جائے۔ میرے سدیر اعوان نا اے کیا جرم بنی چکیا سی کہ اسے آکھیا سی اس روڈ پر اچھی کے کہ دریا ہمارے، قبضہ تمہارا نامنظور۔ اس سدیر اعوان نی کیا غلطی ہے کہ اس سدیر اعوان اے آرزو لئی کے اپنے گھر تو نکلیا سی کہ میرے ڈسٹرکٹ ہسپتالاں نے اندر MRI مشیناں اور CT سکین مشیناں نا انعقاد ہونا چاہیدا ہے۔ سدیر اعوان اے آرزو لئی کے اپنے گھر تو نکلیا سی کہ میرے انہاں سکولاں نے اندر، یونیورسٹیاں نے اندر فری تعلیم ہونی چاہیدی ہے۔ او ایک آرزو اپنی نسل واسطے، بچیاں واسطے ایک خواہش کنی کے نکلیا سی کہ میں اس قافلے نال شامل ہونا ہاں تے میں اپنیاں انہاں عدالتاں نے اس اصلاحات کی بہتر کروانے وچ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا ساتھ دیاں کہ جنہاں عدالتاں ساڑے نوجواناں کی اج بڑھاپے نے اندر تبدیل کری اوڑیا، لیکن انہاں ایواناں نے اندروں، انہاں عدالتاں نے اندروں کدے بھی خیر نے فیصلے نہیں آئے۔ تو جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا ساتھ دینے تا آیا سی معزز خاندان، او ساتھ دینے تا آیا سی، او ساتھ دینے تا آیا سی کہ اتھے نے باشندے کی، اتھے نے اسٹیٹ سبجیکٹ ہولڈر کی، اتھے نے اسٹیٹ سبجیکٹ ہولڈر کی، اتھے نے عام عوام کی صحت کارڈ نی سہولت میسر ہوئے۔ او آرزو لئی کے اپنے گھر تو نکلیا سی، اس نے پر گولیاں برسانے لیا۔ او ثاقب مجید، او ثاقب مجید، او بدبخت آدمی، اس دور نا نہایت ہی بدبخت انسان ہے تو کہ پوری ریاست پر تو جتھے جتھے انسانیت دنیا نے اندر بسنی ہے پی، اج تیرے پر لعنت رسید کرنی ہے۔ پوری دنیا نے غیرت مند نوجوان، بزرگ، دوست، انسانیت جتھے جتھے بسنی ہے پی، تیرے پر لعنت اس وجہ تو رسید کرنی ہے پی، کیونکہ تیرا کردار بہت بھیانک ہے، تیرا کردار بہت ہی بھیانک نکلیا ہے۔ اور یہ پیسے نا زور بہت تھوڑے دناں نا ہے۔ سکندر بھی اس دنیا پر آئے، بڑے بڑے بادشاہ بھی اس دنیا پر آئے، لیکن جب اس دنیا تو لوٹے ہن تو انہاں نے ہتھ خالی ہوئے ہن۔ جب اس دنیا تو لوٹے ہن تو صرف اور صرف انہاں لئی کے یہ چیز گئی ہے، لوکاں نی دعا، لوکاں نی خیر خواہی کرنے واسطے۔ لوکاں نا جڑا سفر گزریا ہے، او جلے دنیا تو جانے ہن تے لوکاں نیاں دعاواں ساتھ لئی کے جانے ہن۔ تمام چیزاں دنیا نیاں اس صحیح جگہ پر رہنیاں ہن۔ تے پھر کیڑی او شان و شوکت ہے؟ پھر او کیڑی تساں نی عظمت ہے؟ پھر او کیڑی جھوٹی شہرت ہے کہ ایک او پاکستان تو ایک پلی نما شکل نال تساں نے گھر اچھنا، تساں خوش ہوئی جانے ہو۔ یہی اوقات ہے تساں نی، یہی اوقات ہے تساں نی کہ جنہاں 26 کروڑ عوام کی بھی محصور کری کے رکھیا ہے۔ یہی اوقات ہے تساں نی۔ ہم تمہاری موت ہے۔ ہم تمہاری موت ہے۔ اے تساں نی اوقات ہے کہ او لوگ جنہاں کی اپنے گھر نے اندر کوئی عزت نہیں دینا، کوئی پٹھے نہیں پانا، تساں اپنے گھر بلائی کے اے ثابت کرنا چاہنے ہو، اے ثابت کرنا چاہنے ہو کہ تساں نے عہدے بہت زیادہ اپر چلے گئے۔ نہیں، قطعاً نہیں۔ عزت اس نی معاشرے نے اندر ہے اور تاریخ نے اندر اس نی عزت ہے جس نے اندر غیرت ہے۔ اور جیڑے باہرلے دشمن کی بلائی کے اپنے گھر نے شیر مروانے ہیں، انہاں نیچ انساناں نی کوئی تاریخ نے اندر عزت نہیں ہے اور حال وچ بھی کوئی انہاں نی عزت کوئی نہیں کرنا غیرت مند۔ اے ایک سچائی ہے، اے سچائی کا جان کے جیو۔ اے ایک سچائی ہے کہ گھر نے شیر کی مروانے واسطے باہر تو گدڑ منگوانے لے۔ اے بات اپنے ذہن ہی بٹھاؤ کہ تاریخ نا جڑا رخ چینج ہونا ہے، تبدیل ہونا ہے۔ لوگ جڑا باشعور ہونے ہیں، لوگ جڑا صف بندی کرنے ہیں، تے پھر رخ بدلنے تاریخاں نا، اور اساں رخ بدلنے نی طرف جائی رہے ہاں اور بار بار اے صدا دئی رہے ہاں کہ اے ساڑی ذات نی لڑائی نہیں ہے، اے کوئی اقتدار نی لڑائی نہیں ہے، اے کوئی شہرت نی لڑائی نہیں ہے۔ اے لڑائی حق اور باطل نے درمیان ایک ایسی لیک لگی چکی ہے، ایک طرف حق کھڑا ہے، دوسری طرف باطل کھڑا ہے۔ چوائس اتھے نے لوگاں نی ہے کہ انہاں کھڑا کیڑی طرف ہونا ہے۔ اور اے بات واضح اور دو ٹوک ہے۔ اے میں نہ آکھنا، میرا دین آکھنا ہے۔ واضح اور دو ٹوک بات ہے۔ حق ہمیشہ قائم ہونے تے بنیا ہے، اس قائم ہونا ہے، ہر صورت ہونا ہے۔ اور باطل، باطل، باطل کچلیا جاسی، ختم ہونے تے بنیا، قائم ہونے تے نہیں بنیا۔ اے طے شدہ قانون ہے قدرت نا، اور اس کی کوئی بھی دنیا نی طاقت تبدیل نہیں کری سکنی۔ اور معزز عوام، او مزدور عوام، او مزدورو، او بے بسو، او لاچار قوم نے لوگو، ایک بات نظر دوڑاؤ تے سہی، جنہاں دریاواں نے اندروں ساڑا خون بہنا ہے، جنہاں دریاواں نے اندروں ساڑا خون بہنا پیا، جنہاں دریاواں کی جائی کے جتھا کھڑا کرنے ہیں، اتھا نیچے میرے اور تساں نے آباء و اجداد نیاں قبراں ہن۔ او میرے معصوم لوگو، او انہاں پہاڑاں نے اندروں کئی وسائل نکلنے ہیں پے۔ او میرے لوگو، او 1 لکھ تو زیادہ اساں نے شہید ہوئی چکے ہیں۔ او معزز عوام، او سمجھنے نی کوشش کرو کہ اساں نے مریضاں کی انہاں ہسپتالاں نے اندر، انہاں بوڑھیاں، معصوم بوڑھیاں کی اتھے ایڑیاں ایڑیاں رگڑنیوں رگڑنیوں، مرنیوں مرنیوں دیکھیا ہے معزز عوام۔ او معزز عوام، دیکھو، اپنی آنکھاں کھولو، اے ایک حقیقت ہے، کوئی فلم نہیں ہے کہ اساں اتھے یونیورسٹیاں نے اندر ہراسمنٹ نے ہزاراں کیس دیکھی چکے ہاں۔ معزز عوام، اے دیکھو، دیکھو اے، اور لے کے تجزیہ کرو کہ کوئی بھی سیاسی حکمران نے منہ چوں ایک بھی لفظ نہیں نکلیا اج تک، ایک بھی لفظ نہیں نکلیا انہاں نے حکمراناں نے منہ نے اندروں۔ اور معزز عوام، صرف اتھا ہی بات ختم نہیں ہونی۔ کئی معصوم اتھے نے، کئی اتھے نے ریاست نے لوگ انڈین آرمی اغوا کیتے ہیں۔ کئی لوگ، نیلم تو اگر شروع کراں تے اس طرف ایک بہن رونی سی، تڑپنی سی اپنے بھائی کی اس طرف دیکھی گیا۔ اور بٹل تو شروع کراں تے آج بھی اس نوجوان نی لاش اپنے ورثا کی نہیں ملی۔ سمانی تو شروع کراں تے ایک 14 سال نے بچے واپس اپنے خاندان کی اج بھی نہیں اچھن دتا نے، اج بھی اس نی باڈی نہیں ملی۔ اور اس نے نال نال کئی اور ہزاراں نوجوان جڑے انڈین آرمی کھائی چکی ہے، اور اے معرکہ حق نی بنیاد پر اتھا جشن منانا ہے۔ اور میں سمجھنا آ کہ انہاں اے جڑیاں بندوقاں ہتھاں چ پوڑیاں نے، اے شاید اپنے بیاہ پر چلانے واسطے رکھیاں نے۔ اے ماؤ نے لال ہو تے اگے کیوں نہ بڑھنے، اگے کیوں نہ بڑھنے؟ اور معرکہ حق نی بنیاد پر اتھا نے لوگاں کی بیوقوف بنانے ہو۔ اور اج بھی نوجوان، کیڑا سیز فائر لائن ہے تساں نا کہ اج بھی ریاست جموں کشمیر نا نوجوان واپس اپنے گھراں وچ نہیں لوٹی سکیا؟ اور اے وزیر اعظم، اے وزیر اعظم فیصل ممتاز راٹھور، اج تو 5 ماہ پہلے جلے وزیر اعظم بنیا سی، تاں میں بیان کری اوڑیا سی کہ کیڑا وزیر اعظم ہے۔ اور میرے کور ممبران بھی آیا سی کہ اس کی موقع تے دیو۔ اور اج واضح ہے، دو ٹوک اے گل بانا چاہنا آ، اے اج وزیر اعظم اس مظفر آباد نے اندر اے بات ثابت کیتی ہے کہ اے وزیر اعظم کنجر وزیر اعظم۔ اعظم ہے جیہڑا کنجر خانہ کری کے لوگاں کی اکٹھا کرنا ہے۔ یہ اس نی اوقات ہے۔ یہ کشمیر۔ کوئی اور طریقہ نہیں رہیا وزیر اعظم صاحب، کوئی اور اندر قوت نہیں رہی کہ ہن ڈھول باجے پر لوگ کٹھے کرنے شروع کری کندے نے۔ کوئی اور طاقت نہیں رہی اندر، کوئی چیز، کوئی قابلیت نہیں ہے اور۔ اور کئی ہزاراں نوجوان اپنی جان دینے واسطے تیار ہوئی جانے سن۔ او ممتاز راٹھور، او راٹھور جس نی اک اک آواز پر منگلا سوئچ بند ہونا ہے اور پورا پنجاب اندھیرے نے اندر ہونا ہے۔ او فیصل، او ممتاز راٹھور نا بیٹا اے فیصل، اج انہاں نی قبر پر جائی کے افسوس کرنا چاہینا ہے کہ ممتاز راٹھور صاحب، مرحوم صاحب، تساں نے بیٹے نا کردار پوری دنیا دیکھیا ہے کہ عظیم شہدا کہ جنہاں اک او عظیم شہدا اور دوسرے اتھے انہاں نے بیٹھے ہوئے وارث، انہاں نے والد، انہاں نیاں والدہ، انہاں نیاں بہناں، انہاں نے بیٹے، انہاں نے بھتیجے، انہاں نے اہل و عیال، انہاں پر اج کیا گزرنی ہوسی کہ اس ریاست نا حکمران کیسا اساں کی ملیا، گولیاں بھی برسانا، ایف سی اور پی سی کی بھی بلانا اور اس کولوں بعد جشن منانا۔ انہاں نے جلے دن اچھنا منانے نا، اس ٹائم اے حکومت جشن منانی ہے۔ تے میں اے بانا چاہنا آ، اے بانا چاہنا آ، اک جشن ساڑا بھی ہوسی، او جشن دنیا دیکھسی، او جشن اساں بھی انشاءاللہ کرساں، ہر صورت کرساں۔ جلے نیچے تھوں جاسی اور منہ تھوں نکلسی، اس دن اے جشن ہوسی اور پوری دنیا نے اندر، پوری دنیا نے اندر، پوری دنیا نے اندر کشمیریاں نا او جشن ضرور دیکھسن۔ اور اے برملا، برملا لوگو، میں تساں کی اے بانا چاہنا آ کہ صرف اس قوم نے اندر اتحاد چاہینا ہے، صرف اتحاد چاہینا ہے، اتحاد نی مضبوطی چاہینی ہے۔ دنیا نی کوئی طاقت اساں کی اپنے بنیادی حقوق توں محروم نہیں رکھی سکنی۔ میرے اور تساں توں پہلے، اساں انہاں قوماں توں پہلے جڑے اس ویلے موجود ہیں اس خطے نے اندر، انہاں توں پہلے کئی قوماں ایک سفر طے کری چکیاں ہن۔ او قوماں اس بنیادی حقوق نی لڑائی توں نکلی کے ہن اے آئی نی لڑائی وچ چلی گئیاں ہن۔ لیکن اج بھی اس خطے نا وزیر اعظم 5G نے ناں پر بلنڈر مارا ہے، تے پھر اتھے نیاں رہنے آلے بسنیک لوگاں کی اے فیصلہ کرنا پیسی، اے فیصلہ کرنا پیسی کہ یا او باطل آلی طرف ہن یا او پھر حق آلی طرف ہن۔ انہاں کی، اے لوگاں کی اے فیصلہ ضرور کرنا پیسی کہ 80 سال نے او ظلم اور بربریت نی او داستان پوری کی اپنے سینے نے اندر سمائی کے اپنے مستقبل نا فیصلہ کرنا پیسی کہ کیا جس طرح اساں اتھا تذلیل نی زندگی گزارنے آں، اے اسے طرح ہی اپنے بچیاں کی بھی ایک تذلیل آلی زندگی دینا چاہنے آں، یا پھر اساں فخر نال اپنے اس مقصد کی کامیاب کرنی ہوں، اگے بڑھاں، اگے بڑھاں اور اپنے اس مقصد کی حاصل کری کے اپنے انہاں معصوم بچیاں کی جڑے 5 5، 10 10 سال نے بچے ہن، جڑے 12 12، 15 15 سال نے بچے ہن، جڑے اس امید نال کھڑے ہن، جڑے اس امید نال شہراں وچ اچھنے ہن، جڑے اس امید نال سکولاں وچ جانے ہن، جڑے اس امید نال مسجد نے اندر نماز پڑھی کے دعا کرنے کہ جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی ساڑے مستقبل نی لڑائی لڑسی۔ انہاں بچیاں نے اس ساری امید پر میں اور تساں مکمل ذمہ داری نال اگر پہرا دیاں لوگو، اگر ذمہ داری نال پہرا دیاں لوگو، تے میں تساں کی گواہ بنائی کے آخنا ہے لوگو کہ اساں کول بہت قریب ہے او سفر کہ اساں کول تمام حاصلات ممکن ہوئی سکنیاں۔ بہت چند قدماں پر سفر ہے لوگو، چند قدماں پر سفر ہے، تھکی کے نہیں بہنا اساں، چند قدماں پر سفر ہے۔ اور شاید اگر تھکی کے بہی گئے لوگو، تو چند قدماں نا سفر اگر طے نہ کیتا، تو اساں کی اچھنے آلیاں نسلاں وی اس بات نی او تاریخ نے اندر لکھسن، اس بات نی او تائید کرسن، اس بات کی او دنیا نے سامنے رکھسن کہ ساڑی ایک قوم سی، ساڑے وی بزرگ سن، او نکلے سن، نکلے سن اور اپنے شہید کری کے تھکی کے بیٹھی گئے سن۔ اساں ایسی قوم نہ، اساں اپنے بچیاں کی اپنی ایسی تاریخ دینی ہے، اپنی ایسی تاریخ دینی ہے کہ او فخر نال، خوشی نال اے الفاظ ادا کرن کہ ساڑے جڑے آباء و اجداد سن، انہاں غیرت منداں آلی زندگی گزاری ہے۔ او غیرت منداں آلی زندگی گزاری کے گئے ہن، او باطل نے سامنے جھکے نہیں ہن، باطل نے سامنے سر نگوں نہیں کیتا۔ اور جڑے لوگ سر نگوں نہیں کرنے، انہاں نی تاریخ دیکھو لوگو، 30، 30 ہزار سال پرانی تاریخ اج بھی انہاں نے سامنے سی کہ انہاں اپنی گردن نہیں سی جھکائی، انہاں اپنی گردن سیدھی رکھی سی، انہاں اپنا سینہ سیدھا رکھیا سی اور اے ظالم کی آکھیا سی، اس بدمعاش کی آکھیا سی، اس سامراج کی آکھیا سی، جس سامراج میرے اور تساں کول چھوٹیاں چھوٹیاں خوشیاں چھین لتیاں گئیاں، جس سامراج میرے اور تساں کول چھوٹے چھوٹے، چھوٹے چھوٹے اپنیاں گلیاں، محلے، وارڈاں نے اندر چھوٹے چھوٹے پروجیکٹس نے بنیاد پر بھی غلام بنایا، جس سامراج اتھے نے دیہاڑی دار کی، اتھے نے مزدور کی، اتھے نے کسان کی، اتھے نے تاجر کی، اتھے نے ریڑھی بان کی، اتھے نے ہر اس محکوم طبقے کی، اس سامراج صرف اور صرف غلامی نا درس دتا ہے، صرف اور صرف اپنے درباراں پر جی حضوری کرنے نا درس دتا ہے۔ لیکن لوگو، ہن تبدیل ہوئی چکیا سارا کچھ، اور تبدیل اے تساں لوگاں خود کیتا ہے۔ اگر عام لوگ اٹھن، عام دیہاڑی دار اٹھن اور بجلی سستی کرائی گھنن، عام دیہاڑی دار اٹھن، آٹا سستا لئی گھنن، عام دیہاڑی دار اٹھن اور صحت کارڈ نی سہولت اپنے کول لئی گھنن، تے پھر یہ عام دیہاڑی دار اسمبلی نے اندر کیوں نہیں بڑی سکنے، کیوں نہیں بڑی سکنے؟ میرا سوال ہے اس عام آدمی کولوں جڑا اتھا موجود ہے اور جڑا میکی سننا آیا پیا، کہ وہ عام آدمی اس پوری ریاست کی پالنا آیا پیا، وہ عام آدمی، وہ عام مزدور، عام دکاندار، انہاں حکمراناں کی کتنے کتنے سو کھرب نا بجٹ دینا آیا پیا اور عیاشیاں کرنے ہیں پے۔ اے عام آدمی، اے عام مزدور، عام بزرگ اگر اتنی بڑی اسمبلی چلائی سکنے ہیں، تے پھر انہاں نے بچے، انہاں نے بیٹے، انہاں نے پڑھے لکھے نوجوان کیوں نہیں اسمبلی نے اندر بڑی سکنے؟ اندر بڑی سکنے آں اور اندر ضرور بڑساں، اندر بڑساں، اندر بڑنے نے بھی طریقے ہیں، اندر ضرور بڑساں۔ اور اس ٹائم اتھے نے معصوم، اتھے نے محکوم، اتھے نے مجبور اور بے بس لوگ خود فیصلہ کرسن کہ ریاست جموں و کشمیر نیاں کیڑی پالیسیز ہونیاں چاہیے، ریاست جموں و کشمیر نے اندر کیڑا نظام ہونا چاہیے ہے۔ اتھے نے لوگ خود طے کرسن۔ اور یہ 12 سیٹاں اور باقی جتنے چیزاں، انہاں تھوں بہت اگا چلے گئیاں لوگو۔ بڑی ذمہ داری نال آکھنا آ، اس شہر اقتدار نے اندروں کھلی کے یہ گل آکھنا آ لوگو، بڑی ذمہ داری نال یہ گل آکھنا آ۔ اے 12 سیٹاں انہاں نا باپ بھی ختم کرسی اور اس دور وچ ہوسی، اس فیصل دور وچ ہوسی۔ اس نا باپ بھی، اس پورے نظام نا باپ جڑا ہے، جڑا بیٹھے ہے پچھے، اس پوری ریاست کی ڈیل کرنا آیا پیا، اس پوری ریاست کی چلانا آیا پیا، وہ چلانے وچ ناکام ہوئی چکیا ہے۔ اس میں طاقت کی یہ گل بانا چاہنا آ، اس کی بانا چاہنا آ، وہ جڑی نظر نہیں اچھنی، اس کی میں بانا چاہنا آ، اس کی بانا چاہنا آ کہ تساں نے جتنے بھی ہیڈ کوارٹرز ہیں، اگر لوگاں پر تشدد ہویا، تساں نی عوام پر اگر تشدد ہویا، تساں نے کوارٹر محفوظ نہیں رہن لگے، پھر کدرے ہور ہی ڈیرہ لگسی تساں نا۔ یہ بات یاد رکھے، یہ بات یاد رکھے، کیونکہ لوگ بڑے عاجزانہ، عاجزانہ، مؤدبانہ طریقے نال، جمہوری طریقے نال اپنے اس تحریک کی اگے لے کے چلنے ہیں پے۔ بڑے جمہوری عمل نے نال اپنے تمام تر مطالبات کی، اپنے ہتھاں چوں لاشے اٹھانے تو بعد بھی خون نے اندر لت پت، خون نے اندر لت پت، اور او چیخاں، او ماواں نے اور رونے دیاں او چیخاں، انہاں شہداء نے تڑپنے دیاں او چیخاں، او ہسپتالاں نے اندروں انہاں دیاں آوازاں، او اج بھی انہاں پہاڑاں نے اندر گونجی رہیاں، سنائی اس کی دئی رہیاں جس نے اندر غیرت ہے، سنائی دئی رہیاں، گونجی رہیاں او آوازاں، انہاں ماواں نیاں او آوازاں، انہاں ماواں نی او تڑپ، انہاں بہناں نی او تڑپ، انہاں نا رونا، انہاں نا چیخاں مارنا، انہاں نا خدا اگے دعا کرنا۔ اج انہاں پہاڑاں نے اندر، انہاں وادیاں نے اندر او آواز گونجنی ہے پئی، اور آواز اساں کی اج بھی سنائی دینی ہے۔ اور اس واسطے آکھنے آں، اتنا بڑا ظلم کرنے تو بعد بھی اے معزز عوام، اج بھی تساں پر اگر اعتماد کیتا ہے تے پھر اپنی ڈائریکشن کی سدھا کرو۔ پھر دیکھو اس ریاست نا خیر خواہ کون ہے۔ پھر دیکھو جڑے امراء تو سلنڈر کرنے ہیں پے، جڑے لوگ اپنی عیاشی تو سلنڈر کرنے ہیں پے، جڑے لوگ مثبت راستہ چاہنے ہیں، جڑے لوگ قانونی راستہ چاہنے ہیں، جڑے لوگ درست سمت والی طرف جانا چاہنے ہیں، جڑے لوگ اس ریاست کے اندر برابری نا نظام چاہنے ہیں، انہاں لوگاں کی کب تک، کب تک، کب تک انڈر ایسٹیمیٹ کرسو؟ انہاں لوگاں کی کب تک، کب تک، کب تک اس طرح اگنور کرنے رہسو؟ جب تک، جب تک تساں اگنور کرنے رہسو، تب تک اتھے نے اندر لوگاں نے اندر جذبات تڑپ بڑھنی جاسی اور ایک دن وہ اگ بنسی، اس اگ نے اندر لپیٹ اچ ایسو تساں۔ اس واسطے اس وقت نے اچھنے تو پہلے اتھے نا بہتر ایک نظام واسطے مثبت لوگاں نے نال، مثبت لوگاں نے نال بیٹھ کے اس ریاست کی اگے چلاسو۔ باصورت دیگر مکی اتھے نا نظام، اسمبلی نا نظام اگے چلنا نظر نہیں آئی رہیا، کسے اور کی نظر آئی رہیا۔ تے کیا خواباں اور خیالاں نی دنیا نے اندر ہے۔ مکی اسمبلی نا نظام اگے مزید چلنا نظر نہیں آئی رہیا۔ اور لہذا باشعور عوام، تساں کے پھر ایک باری اپیل ہے کہ تساں نے سر پر کون مسلط ہے؟ او آئی جی مسلط ہے جڑا 200 روپے نا آئی جی ہے۔ صرف اوقات کتنی ہے؟ 200 روپیہ۔ اس کی 200 روپیہ دسو اور اس کی جتنا مرضی لے جاؤ۔ آئی جی او مسلط ہے، او آئی جی مسلط ہے اور اس نے آئی جی کی بانا چاہنا ہے۔ مظفر آباد ڈویژن نے اندر ایک ماں اپنی بچی واسطے تڑپی ہے۔ پونچھ ڈویژن نے اندر ایک ماں اپنے بچے جانے تو بعد اے سی اور ڈی سی آفس نے باہر بہی کے دھرنے دینی رہی ہے۔ میرپور نے شہر نے اندر مستقبل نا میڈیکل نا ڈاکٹر پولیس نے ہتھوں تشدد نا نشانہ بننا آیا پیا۔ اور تیرے پولیس ملازم، او چند پولیس ملازم، او چند ایس پی اور ڈی سی اور ڈی ایس پی اور چند ڈی آئی جی کتیاں آر انہاں اسمبلی ممبران نے پچھے گڈیاں دبائی کے خوشی محسوس کرنے ہیں، جانوراں آر انہاں پچھے دوڑنے ہیں، دھوڑ مٹی گھٹے نے اندر جانوراں آر پورا دن انہاں کی پروٹوکول دینے، پروٹوکول دینے اور انہاں کی راتی پیک بنائی کے پلانے ہیں۔ اے اوقات ہے 200 روپے نے آئی جی تیرے پولیس ملازماں نی، اے اوقات ہے۔ اس واسطے اے لکھاں روپے نی تنخواہ جڑے کھائی رہے ہو، تساں کی بھرتی کیتا گیا سی کہ لوگاں نے جان، مال اور عزت نا تحفظ کرنا تساں پر لازم سی۔ اور اج کوئی بھی بڑوا اٹھنا ہے، کوئی بھی نوسرباز اٹھنا ہے، قبضہ مافیا اٹھنا ہے، اور لوگاں نی عزت بھی مجروح کرنا ہے، لوگاں نے مال پر بھی ڈاکہ مارنا ہے، لوگاں نی عزت نی اور دھجیاں اڑانا ہے، اور دن دیہاڑے لوگاں کی روڈ پر گولیاں بھی مارنا ہے۔ تے پھر لہذا تساں پولیس تھانے نے باہر لکھی اوڑو کہ اساں صرف اور صرف سامراج نے پولیس ملازم ہاں، صرف سامراج نے نوکر ہاں، صرف انہاں بدمعاشاں نے اساں نوکر ہاں۔ اس کولوں بعد تساں نے مد مقابل اساں اپنے پولیس ملازم کھڑے کرساں، اس ریاست نے غیرت مند نوجوان کھڑے کرساں اور تساں تو بہتر نظام چلائی کے او دسن۔ اگر تساں نے اندر اے قابلیت نہیں ہے، تالے مارو سارے تھانیاں کی، تالے مارو پوری ریاست نے تھانیاں کی اور ہتھ کھلے کرو، اے باؤ کہ صرف اساں اسمبلی ممبران نے نوکر ہاں، صرف اساں انہاں نے منشی رہساں، انہاں نے کاچھے تے پینٹاں دھونے رہساں دیہاڑ رات، انہاں نے ملازمت کرنے رہساں۔ عوام نی ملازمت نہیں کرنی۔ عوام درخواست کنی کے جائے تو اس کی غصے نال دیکھنا ہے۔ نعرہ کشمیر! نعرہ کشمیر! آواز دو! آواز دو! مظفر آباد میں، پونچھ میں، ڈڈیال میں، یہ وطن، یہ وطن، اس کی حفاظت، اس کی حفاظت، اس کے فیصلے۔ لہذا 200 روپے نے آئی جی ہن واضح کرنا پیسی، اس پولیس ملازماں نی ساری ڈائریکشن واضح کرنی پیسی۔ اور میں یقین نال آخنا ہاں کہ ڈائریکشن تساں واضح کرو اور اس پولیس محکمے نے اندر جتنے غیرت مند ہوسن، او جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی نال کھڑے ہوئی جاسن۔ پورے میں یقین نال اے بات آخنا ہاں۔ اس واسطے 200 روپے نے آئی جی، اے بات واضح ہن کرنی پیسی اور تساں نے منہ چوں نکلواساں کہ کیا وجہ ہے، کیا وجہ ہے کہ نیلم نیاں عورتاں پر، نیلم نیاں ساڑیاں ماواں بھیناں پر پولیس ملازم تشدد کرن، حرام خور تشدد کرن، اے کیا وجہ ہے؟ اس بات نا جواب تکی دینا پیسی، تکی جواب دینا پیسی کہ اس نی کیا وجہ ہے کہ تمام نے تمام تھانیاں نے اندر لاقانونیت نی انتہا ہے۔ اس نی کیا وجہ ہے آئی جی صاحب؟ دیکھو جائی کے سروے کیتا نے، صرف اور صرف جائی کے جاگیرداراں نے گھر بہی کے ٹھنڈا پانی پی کے عیاشی کری کے آئی گئے اور آخنے او دورہ کیتا ہے۔ کدے اتھے جائی کے پولیس اسٹیشن نے اندر جائی کے انہاں درخواستاں کی اٹھائی کے بات دیکھی نے کہ 2، 2، 3، 3 سال پرانیاں درخواستاں جنہاں نا مداوا اجے تک نہیں ہویا، کیونکہ انہاں کول سیاسی اثر رسوخ نہیں ہے، انہاں کول سیاسی پاور نہیں ہے۔ اس وجہ تو اج بھی تھانے نے اندر 200، 200، 300، 300 درخواستاں پوری ریاست نے اندر۔ میں بہوں مجبور بے بساں لوکاں نیاں اج وی او درخواستاں پئیاں، اور اے درخواستاں اس بات نی دلیل ہن کہ اتھا نا پولیس نا محکمہ، انہاں نے اپر بیٹھے ہوئے سربراہ تمام ناکام ہوئی چکے ہن، جڑے صرف اور صرف لوکاں اپر گولیاں چلانا تے جاننے ہن، صرف اور صرف لوکاں نے راستے روکی کے انہاں پر بارود چلانا تے جاننے ہن۔ انہاں نے اندر اتنی قابلیت نہیں ہے کہ اس خطے نے اندروں او منشیات فروش اور اس خطے نے اندروں او قبضہ مافیا، او اس خطے نے اندروں او جڑے انسانی سمگلر ہن، اس خطے نے اندر او تمام تر او لکڑی کھانے لا مافیا، اج تک اے مافیا گرفتار نہیں ہوئی سکیا۔ اس مافیا کی پشت پناہی اتھاں نے آئی جی سمیت اتھاں نے او تمام پولیس ملازم، چند او تمام پولیس ملازم جڑے صرف اور صرف اس سامراج نے آکھنے پر، صرف اور صرف اسمبلی ممبران نے آکھنے پر اتھاں نے لوکاں نے معاشی قتل عام کری رہے، اتھاں نے لوکاں نے انصاف پر مبنی درخواستاں کی او جائی کے ڈسٹ بن نے اندر ڈالی رہے۔ لہذا تساں کی یہ واضح کرنا پیسی، ہر دو صورت واضح کرنا پیسی کہ کیا وجہ ہے جڑا پبلک سرونٹ ہے، وہ تھانے نے اندر بہی کے خود کی بادشاہ کیوں کھوانا ہے پیا؟ خواہ وہ محکمہ مال نے اندر ہے، خواہ وہ محکمہ جنگلات نے اندر ہے، خواہ وہ محکمہ حیوانات نے اندر ہے، وہ تمام محکمے نے اندر بیٹھے ہوئے ملازم، یہ بات سنو، شہر اقتدار نے اندر کھلی کے پورا نا پورا چیلنج کرنا تساں نے تمام سیکرٹریاں کی کہ تساں نے سیکرٹری سمیت اس عوام نے، اس مزدور نے نوکر ہو، نوکر ہو، او نوکر ہو جڑے اساں مالا ڈنگرا تے رکھنے آں سیم، اوہی نوکر ہو، اس تو بڑی تساں نی کوئی اوقات نہیں ہے۔ یہ بات یاد رکھو، تساں او ملازم ہو جڑے اساں مالا ڈنگرا تے رکھنے آں، او وی سرونٹ ہن، تساں وی سرونٹ ہو۔ جس کی تنخواہ دتی جائے، جس کی پبلک تنخواہ دے، او سرونٹ ہونا ہے۔ تے سرونٹ کی ملک نی خدمت کرنی چاہیے ہے، سرونٹ کی عوام نی خدمت کرنی چاہیے ہے، اور وہ عوام نی خدمت کرسی، دنیا پر بھی وہ چین پاسی، اور آخرت پر تو اس نے واسطے بہت بڑا انعام ہے۔ اس واسطے میں آکھساں انہاں کی، آکھساں ملازمین کی کہ خدارا، خدارا اس باطل نظام تو نکلی کے آؤ، آؤ ملی کے اس ملک کی بنا، آؤ ملی کے اس معاشرے کی تکمیل کرا، آؤ ملی کے اتھے مجبور بے بساں نے مداوے کی نال ہوئی کے اساں اس نا خاتمہ کرا، انہاں نے اوپر ہونے لے ظلم نا آؤ مل کے خاتمہ کرا۔ میں اپنے الفاظاں کی مختصر کرنی ہوں لوگو، تساں کی ایک باری پھر، ایک باری پھر بڑی عاجزانہ اور معصومانہ ایک گزارش کرنا چاہنا ہے لوگو، سفر بہت طے ہوئی چکیا ہے، بہت قریب ہے منزل، بہت قریب ہے منزل۔ گلی گلی، کوچے کوچے، محلے محلے، ہر گھر نے اندر اس پیغام کی پہنچاؤ، اس پیغام کی پہنچاؤ۔ اور 9 جون ایک ایسا عزم کری کے اساں گھروں نکلا کہ میں یقین نال آکھنا آ، یقین نال آکھنا آ کہ جلے بھمبر تو قافلہ شروع ہوسی نا، جلے بھمبر تو مارچ شروع ہوسی نا، جلے بھمبر تو نکلسی، تاں میرپور ڈویژن نے لوگ، میرپور ڈویژن نے، صرف میرپور ڈویژن نے لوگ لکھاں نی تعداد نی طرف، تساں نی طرف بڑھسن نے لوگو، لکھاں نی تعداد نال بڑھسن نے۔ اور اگے بات یاد رکھے، اساں کھانے نہیں چاہیے، اساں کی پروٹوکول نہیں چاہینا، اساں کی کوئی آرام والے بستر نہیں چاہیے، اساں کی اتھاں نے لوگ چاہیے ہیں، پورے مظفر آباد ڈویژن نے لوگ چاہیے ہیں، اور لوگ تساں لے کے آنے ہیں، ہر صورت لے کے آنے ہیں، اپنے گھروں نکالنا ہے۔ کوئی بھی فرد ہے، کوئی بھی انسان ہے جس نے اندر روح چلنی ہے پئی، سانس چلنا ہے پیا، وہ تمام لوگ اپنے گھراں نے اندر نہ روون، انہاں کی اپنی تڑپ دسو، انہاں کی اپنی فکر دسو، انہاں کی اپنا مشن دسو، انہاں کی اپنی سوچ دسو، انہاں کی اپنے وطن نی سوالی دیو، انہاں کی اپنے مقبوضہ کشمیر نی سوالی دیو، ریاست جموں و کشمیر نا واسطہ دیو کہ اتھاں نے لوگاں پر، انسانی لوگاں پر دنیا نی تاریخ نا سب تو بڑا ظلم اگر ہوئی رہیا ہے تاں غزہ تو بعد اس کشمیر پر ہوئی رہیا ہے۔ اس بات کی پہچانو لوگو، صرف ظلم یہ نہیں ہے کہ گولی مار دینا، ظلم یہ ہے کہ ہر دن جگانا، ہر دن مارنا، ہر دن جگانا، ہر دن مارنا، اور ہر دن روز اساں کیوں مری رہے ہاں؟ اے دنیا نی تاریخ نا سب تو بڑا ظلم ہے۔ اے ظلم ہے کہ پوری موت بھی نہ دینا، زندہ رکھنا اور تڑپائی رکھنا، تڑپائی رکھنا، علاج تو محروم رکھنا، تعلیم تو محروم رکھنا، عزت تو محروم رکھنا۔ اس تو بڑا اور کیڑا ظلم ہوسی؟ اس تو بڑا اور کیڑا مرنا ہے؟ لہذا لوگو، یہی اپیل کرساں کہ اتھاں نے لوگ، اتھاں نے لوگ اس طاقت کی بڑھاؤ، اتھاں نے لوگ شوکت نواز میر نا ہتھ مضبوط کرو، اتھاں نے لوگ انجم زمان نا ہتھ مضبوط کرو، اتھاں نے لوگ فیصل جمیل کشمیری نا ہتھ مضبوط کرو، اتھاں نے لوگ راجہ امجد نا ہتھ مضبوط کرو۔ جلے ہتھ مضبوط ہوسن، اولے ایک مٹھی بنسی، اور اے مٹھی جلے بنسی لوگو، اولے ایواناں نے اندر تساں نی حکومت ہوسی، نہ ایواناں نے اندر تساں نی طاقت ہوسی۔ اور اس مظفر آباد نے اندر جڑا او غلیظ چہرہ ہے، جسے ایک کنجرخانہ مچانے نا ایونٹ کروایا ہے، او اس مظفر آباد نا بڑا سہولت کار ہے۔ اس نے نزدیک تھوں بھی گزرنی ہو، اس نے پر لعنت رسید کری کے، منہ پر نہیں اگر تے دل وچ لعنت رسید کری کے اس نے کولوں گزرو، اس کی اپنے نفرت نے اس اظہار کی ضرور کرو کہ شہداء نے پروگرام والے دن تساں ناچ گانا کری کے کیا پیغام دتا پوری دنیا کی، جس پوری دنیا کی اتھاں نے لوگاں اپنے خون نال، اتھاں نے نوجواناں اپنے خون نال پوری دنیا کی پایا سی کہ کشمیری قوم کٹھی ہے، کشمیری قوم بنیادی حقوق واسطے نکلنی ہے، کشمیری قوم ایک دوسرے نے منہ وچ کھانے پانی ہے، کشمیری قوم ایک دوسرے نا ہتھ مضبوط کرنے ہیں۔ جلے پورے ترے ڈویژن نے لوگ جڑنے ہیں تے چند وچ سہولت کار اچھی کے دنیا نے سامنے ساڑا نام بدنام کرنے ہیں۔ اج یہی وجہ ہے، اج یہی وجہ ہے کہ دنیا نیاں عظیم قوماں اساں کولوں نفرت نا اظہار صرف ساڑے حکمراناں نی وجہ تو لوگو کرنی ہیں، ساڑے عوام نی وجہ تو نہیں کرنی۔ معزز عوام، ساڑے حکمراناں نی وجہ تو دنیا نیاں عظیم قوماں، دنیا نے عظیم ملک اساں نال نفرت اس وجہ تو کرنے ہیں کیونکہ ساڑے حکمران جڑے ہیں، او نوسرباز ہیں، او چور ہیں۔ اس واسطے لوگو، انہاں کی سچ کی جان کے اگے جینا ہے، اپنے سفر کی اگے بڑھانا ہے۔ اسائی امید نال نوجوانو، اسائی امید نال اجازت گھنساں کہ او آخری اساں ہی نسل ہوساں جڑی اس پورے ظالمانہ سامراج کی کچلساں۔ او واحد اساں ہی ہوساں۔ ساڑے تو بعد اگر اساں جھک گئے ہاں، ساڑے تو بعد بہت بڑی غلامی ہوسی، او ترسی جاسی نیچے تو۔ اساں ہی اٹھساں، اساں ہی اپنے زور بازو پر اٹھساں، اساں ہی لڑساں اس سامراج نال۔ اور میں دعوے نال ایہہ گل آخنا آں، ریاست جموں و کشمیر نا بچہ بچہ لڑسی، پوری ریاست مظفر آباد اسمبلی پہنچسی، ہر صورت پہنچسی، بچہ بچہ اتنا لڑسی، عوام اسمبلی نے اندر پہنچسی، ہر دو صورت پہنچسی، اور اس عوامی طاقت کی کوئی بھی نہیں دنیا نی طاقت روکی سکی، کیونکہ خدا تو بعد روئے زمین پر اگر کوئی طاقت ہے تو وہ صرف عوام نی طاقت ہے۔ لہذا نوجوانوں، کچھ لوگ تمہیں سمجھائیں گے، وہ تم کو خوف دلائیں گے، جو ہے یہ بھی کھو سکتا ہے، اس راہ میں ہیں رہزن اتنے، کچھ اور تو اکثر ہوتا ہے، اکثر، اکثر، صبح تو کنی شام تک اکثر، کچھ اور تو اکثر ہوتا ہے، پر تم جس لمحے میں زندہ ہو، یہ لمحہ تم سے زندہ ہے۔ یہ وقت نہیں پھر آئے گا، یہ وقت نہیں پھر آئے گا۔ اپنی کرنی کر گزرو، جو ہوگا دیکھا جائے گا۔ اللہ پاک سارے کی سلامت رکھن اور اپنے انہاں جذبیاں کی مضبوط۔ نوجوان۔ یہ کشمیر۔ نوجوان۔ نعرہ۔